بسم الله الرحمن الرحيم، والصلاة والسلام على أشرف المرسلين سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. وبعد، السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. نتمم إنجاز دروس شرح وإنجاز التمارين الخاصة بدروس ميز ابرونتيساج en français 6e année de l'enseignement primaire السادس ابتدائي، صفحة 136. يتعلق الأمر بالليكسيك لي بريفيكس et les suffixes. باش تلاحظوا العنوان كاين لي بريفيكس اي لي سوفيكس. اي كلمه بحال اللغه العربيه تيكون واحد الجذر، جذر الكلمه يعني الاصل ديالها. تلقاو دائما على الجذر تيكون قبل منها شي حروف تعطي كلمه اخرى ذات معنى، وكاين شي حاجه اخرى هي تسمى لي بريفيكس قبل من هذاك الجذر، تتسمى لو غاديكال بالفرنسيه. وتتلقاو الثاني بعض الحروف تتزادوا من وراء الجذر، تعطينا كلمة أخرى تعطينا معنى آخر. لي بريفيكس قبل الحروف اللي تنزيدهم قبل من الأصل، ولي سيفيكس الحروف اللي تنزيدهم بعد الأصل نتاع الكلمة. حنا غادي نشرحو أكثر. J'observe et je découvre. Soyez prudents et roulez lentement quand la circulation est dense. كونوا حذرين وتجولوا يعني ببطء بشوية quand la circulation est dense، ملي تكون المرور أو ملي تيكون المرور مكثف كتير، يعني حركة المرور تكون مزدحمة، الحركة فيها دونس يعني مزدحمة. B. Un piéton imprudent risque d'être victime d'un accident. بمعنى هنا شكون هما ان بيتو؟ كيف قلنا المشاة الذين يستعملون أو يتمشون بأرجلهم للتنقل من مكان إلى آخر. المشاة أي مشاة يعني امبريدون ما تيكونش حذر أو غير حكيم، يخاطر ريسك ديتر يخاطر بأن يكون ضحية حادثة سير. Il faut traverser la rue prudemment. يجب مرور أو قطع الطريق بحذر بحكمة. Quand on roule à grande vitesse, la voiture devient incontrôlable. ملي نمرو يعني ملي تنقودو السيارة مثلا بسرعة عالية ما تنكونوش متحكمين، تتكون السيارة غير قابلة للتحكم incontrôlable. نشوفو الكلمات اللي ملونة هنا، كاينة soyez prudent et roulez lentement. لاحظوا هنا lentement circulation lentement كاين lent ou bien lent اللي زدناهما suffix. قلنا أي حاجة جات من وراء الجذر هادي تقدر تكون هنا وتقدر تكون هنا ماشي مشكل، يعني اش تنسميوه سوفيكس. سيركول هنا سيركول اسيون، سيركولي هو الاصل، لاسيون هي المرور. تاعنا شنو كاين سيت سوفيكس. اشنو هو السوفيكس؟ تنحطوه اشنو il se place après le radical pour former un mot nouveau. circuler هو فعل، السيركولاسيون هو اسم، التجوال أو المرور. circuler يتجول أو يمر من مكان إلى أو يقود إلى غير ذلك. un piéton imprudent. لاحظوا هنا كاين prudent imprudent، هذا ملي جا قبل منا يعني تتسمى préfixe risque d'être victime d'un accident. Il faut traverser la rue prudemment. لاحظوا هنا prudent imprudent prudemment. فهمنا؟ prudemment كاينة prudemment et le suffixe ement. Il faut traverser. Quand on roule à grande vitesse, la voiture devient incontrôlable. كاينة incontrôlable. الأصل هو هذا contrôler مراقب أو متحكم فيه. هنا ان واحد بريفيكس ابل سي ان سوفيكس. اوكي، فزدنا هنا بريفيكس والسوفيكس هنا غير متحكم فيه، وفي الأصل هو الأصل الجذر نتاع الكلمة كونترولي كونترول مراقب. هنا غير مراقب يعني ولات عندنا معنى آخر، تزاد دي سوفيكس بريفيكس على واحد الجذر تعطينا معاني أخرى. ندوزو المرحلة
الثانية. Je manipule et je réfléchis. 1. Comment faut-il rouler quand la circulation est dense? La كتبين فوق. Soyez. Et comment faut-il rouler? Il faut rouler. مكتوبة في la première phrase A. Il faut rouler lentement. Il faut rouler lentement, c'est-à-dire bébot. 2. Quel piéton risque d'être victime d'un accident? Quel piéton risque d'être victime d'un accident? C'est le piéton imprudent. Le piéton imprudent. Comment faut-il traverser une rue? Il faut la traverser prudemment. Il faut là il y a la rue. La traverser prudemment. Deuxième mana. On a dit prudemment. Non, tu prudemment. Pas lentement. Lentement. Comment devient la voiture quand on roule à grande vitesse, les galons? Elle devient une سيارة. Elle devient مكتوبة incontrôlable. Incontrôlable. غير متحكم فيها وغير قابلة للتحكم. Cinquième question. Quel mot peux-tu trouver à partir de chaque mot qui t'a permis de répondre aux questions? مثلا lentement غادي نلقاو long. qui t'a permis سمحت لي باش qui t'a permis de répondre aux questions. ممكن تبان لي long ونجاوب بلا ما نلقى كاع لو مون. circule معروفة بأنها جات من circuler. هنا imprudent كاينة prudent. imprudent نلقى prudent بحال prudemment etc. دونك هادو كلمات جذرية أو الجذر نتاع الكلمات اللي تسمح لنا باش نكملو المعنى من راسنا أو لا تساعدنا من أجل باش نجاوبو على بعض الكلمات. Quel mot peux-tu trouver à partir de chaque mot qui t'a permis de répondre aux questions? Deuxième, je retiens. Je retiens يعني قواعد اللي خاصنا نحفظوهم ما يجيبو استظهار يعني ناخدوه نحفظوه. L'élément de base d'un mot est appelé radical. يعني العنصر الأساس في كلمة معينة تسمى الجذر. À partir du radical on forme des mots dérivés. تلاقى من هذاك الراديكال الأصل تنديرو بعض الكلمات الاشتقاق. Des mots dérivés on ajoute un préfixe تنزيدو على البريفيكس كما قلنا بحال قبيلة imprudent. Un c'est un préfixe. Un suffixe maintenant moment prudemment ou parfois les deux. Le radical peut être un mot à lui tout seul. Exemple patin, patinoire, patinage. patin هو الأصل هي patin, patinage هذا الأصل هو هذا. Un mot à lui tout seul. Le radical هذا الراديكال هو patin patin وجد تلقاها بجميع الكلمات مشتقة عن الأصل. تلقى ضروري هذا الجذر. Un élément qui ne constitue pas un mot à lui tout seul. Exemple dans marin maritime. هنا يعني هاد ما عندها حتى معنى في الأصل. هنا هاد باتان عندها المعنى في الأصل في الجذر ديالها. هنا باتان تزلجة. باتينوار معروفة تنقولو ديك نسات عليا حلبات تزلج. والباتيناج هنا تزلج عملية تزلج. هذه في حد ذاتها الأصل عنده معنى. راه نشوفو أنني ممكن يكونستيتي با ان مو à lui tout seul. et في حد ذاته هو راه ماشي ان مو يعني ما عندوش هذا المعنى. Exemple marin maritime. Le suffixe est un élément qui a un sens précis. Un suffixe واحد العنصر
يعني تتكون من حرف أو جوج حروف إلى غير ذلك في حد ذاته إلى ان مو ان سونس بريسي اي كون لومبلاس ابخي لو راديكال تنحطوه قبل من الجذر نتاع الكلمة بور فورمي ان مو نوفو باش نكونو واحد الكلمة أخرى قد تكون لها معنى آخر غير المعنى نتاع الأصل. فورمي نكون، فورماسيون التكوين، فورماتور المكون. لاحظتوا هنا فورمي هو الأصل كون، فورماسيون عملية التكوين فورما. on peut retenir le suffixe suivant able هادو تيكونو لي سيفيكس able بحال contrôlable able aisant al elle ascient iscient scient s été été ité té euse ism mon. هادو كلهم نقدروا نلقاوهم في كلمات comme suffixe. Le préfixe. Le préfixe est une suite de quelques lettres qui se placent devant un radical. Le préfixe est une suite de quelques lettres يعني واحد تتابع مجموعة من الحروف qui se place devant un radical تتكون قبل من الراديكال قبل من الجذر et qui ont modifié le sens اللي تتغير المعنى. possible impossible possible ممكن impossible غير ممكن يعني totalement différent le sens totalement différent. هنا on peut retenir les préfixes suivants on peut retenir les préfixes suivants كيف درنا قبيله تاع لي سوفيكس. هنا البريفيكس فون ان لي سويفون ان ان بحال ان بريدون désagréable دي mal propre irrésistible ir illusion anti malware surveiller veiller surveiller etc. ce sont des préfixes. ننتقلوا للباج 137. جو مونطرين اونتور لو راديكال اي سولين لو سيفيكس. غادي نديرو لو راديكال ندورو عليه ونسطرو تحت سوفيكس. لو راديكال الاولاني كراج ونسطرو تحت سوفيكس. هادو هما لي سوفيكس. كوريكسيون جات من كوريكتور كوريكتي اتسيتيرا حنا دورنا عليها وهنا سوفيكس. بارفيتمون بارفي هذا هو الاصل au suffixe wa parfaitement. Policier police y huma suffixe. Sûrement sur adi konena aimant huma suffixe. Lavable lave able kigna entoure le radical et souligne le préfixe. لو راديكال ندورو عليه ونسطرو تحت السوفيكس. ها هو لا بريفيكس. بريفيكس دايما يكون في قبل. فورمي دي فورمي شكل ديفورمي. غوتروفي تروفي في الاصل غوتروفي سطرنا على غو. انتروفابل كاينه تروفي كيف درنا قبيله انكونترولابل تروفي كاينه نسطرونا ونسطرونا. maladroit mal adroit droit هنا كاين الأصل مال وهذا هو الراديكال أدغوا مال أدغوا. نصحو أرى داخلة في الأصل في الراديكال. الليزيبل ليز هنا إيبل إليزيبل غير قابل للمشاهدة أو للرؤية. impossible هو un préfixe. Donc on passe à l'exercice numéro 8. Complète avec les suffixes et les préfixes suivants. Remontation âge. Le chauffeur roule lentement. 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 Redémarre son moteur. À midi, la circulation est dense. En voiture, il faut éviter le
H اللي كاينة remue le chauffage en été. L'exercice numéro 9. Dans chaque liste entoure le mot qui n'a pas de préfixe. كاين contenir كاين واحد البريفيكس كون، soutenir كاين sous، كاين retenir retenir. ها chaque liste entoure ها هو اللي ما فيهش préfixe qui n'a pas de préfixe. نمشيو ل B. dire médire mais préfixe redire préfixe prédire préfixe. donc ها هو dire c'est défaire refder mal etc. مثلا اللي ما فيهش faire c'est le mot qui n'a pas de préfixe. Passons à l'exercice numéro 10. Forme des mots à partir des verbes suivants en ajoutant le suffixe age, able, action. réparer غادي نشكلوا واحد الكلمة أخرى من انطلاقا من هاد الأفعال اللي عطاونا بإضافة age, able, action. مثلا réparer réparation. laver lavage. afficher affichage. هنا نقدروا نقولوا لافابل قابل نقدروا نديرو هنا لافابل قابل للغسيل او للغسل لافابل. باش نستعملو ابل ونستعملو اسيون ونستعملو اج. هنا دي مونجي قابل للأكل جابل. باسي نديرو باساج ممر. Passons maintenant à je m'évalue. L'étape je m'évalue. L'exercice numéro 11. Entoure l'intrus dans chaque liste. واحد الداخل ندورو عليه doucement. relire gentiment. promptement. لاحظوا هنا doucement. relire شكون اللي فيهم السيفيكس السوفيكس promptement حالا تنقول شي واحد بحزم او بحال تون على التو جيني دروكا. يعني شكون هما هنا اللي ما فيه السوفيكس هو relire. نمشيو لبي défaire retourner profondément redémarrer. لاحظوا هنا كلشي الاصل في الاخر. ها هو هذا هو اللي ما فيهش اللي فيه السوفيكس. هنا ما فيهم السوفيكس هو هذا وهذا داك اللي فيه السوفيكس هو اللي بغينا ندورو. يعني بوحدو اللي فيه السوفيكس من بين ثلاثة وهنا بثلاثة فيهم السوفيكس الا هذا. يعني الحالة الأولى والحالة الثانية. L'exercice numéro 12. À partir des mots suivants, forme des mots nouveaux en ajoutant un suffixe ou un préfixe. Régulier, irrégulier. أو préfixe. قريناها je retiens في الصفحة 136. lire relire إعادة قراءة مثلا. poli un poulet يعني غير مؤدب. lent قريناها قبيلة lentement. نمشيو l'exercice numéro 13. donne deux mots avec des suffixes. كاين résistible هنا ها هو السوفيكس. يعني السوفيكس هما الزيادات الاخرين. هذا اللومو الاولاني. chauffage chauffer chauffage chauffage. donne deux mots avec des préfixes. incroyable هذا الاول ها هو croyer. وكاين ابل من وراه ولكن تيهمنا incroyable. هنا extra ordinaire extraordinaire. لنا لقاء في درس مقبل بحول الله. نتمنى انكم استفدتوا من الدرس. ما تنساوش ديروا التعليقات والملاحظات ديالكم حول الدرس باش نشوفوا اش اللي درنا ماشي هو هذاك باش نحسنوا مستقبلا، اش اللي ما عجبكم باش نديروا احسن ان شاء الله الرحمن الرحيم.
وما تنساوش توركوا أو تضغطوا على زر الجرس باش يوصلكم أي فيديو سجلناه جديد. وشكرا للجميع، والسلام عليكم ورحمة الله تعالى وبركاته.